بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. پروگراممىمىزنىڭ نۆۋەتتىكى بۆلۈمىدە ھىجاب كىملەرنى راھەتسىز قىلىدۇ دېگەن تېمىدا توختىلىمىز. مەن پروگرامما رىياسەتچىسى قېرىندىشىڭلار ئابۇلقاسىم ئەھمەدى. پروگراممىمىزنىڭ بۈگۈنكى ئەزىز مېھمىنى شەرقىي تۈركىستان ئۆلىمالىرى بىرلىكى تەتقىقات بۆلۈمىنىڭ مۇدىرى ئۇستاز مۇھەممەد يۈسۈپ قاراجىم بولىدۇ. قاراجىم، پروگراممىمىز ئۈچۈن ئالاھىدە ۋاقىت ئاجرىتىپ كەلگەنلىكلىرى ئۈچۈن رەھمەت ئېيتىمىز. رەھمەت، ئاللا رازى بولسۇن. مۇشۇ بىر قانچە كۈندىن بۇيان ھىجاب ھەققىدە نۇرغۇنلىغان تالاش-تارتىشلار بولاۋاتىدۇ تورلاردا. ھەممەيلەن كۆرۈۋاتىمىز. ئەسلى بۇنىڭغا بىز چىمىسەكمۇ بولاتتى، لېكىن تا ھازىرغىچىلىك بۇ مەسىلە ئايرىلغىنى يوق، كېسىلگىنى يوق. بىز بۇ نەرسىنى شەرىئەتنىڭ مىزانى بىلەن، قۇرئان سۈننەتنىڭ نۇرى بىلەن بىر بۇ ھەقتە توختىلىشنىڭ ئەھمىيىتىنى ئويلاپ، بۇ پروگراممىنى باشلاپ ئولتۇرۇپتىمىز. سىلەر مۇشۇ شەرىئەتتىكى ئىسلامدا كۆرسەتكەن ھىجاب قانداق بولىدۇ؟ ھىجاب دېگەن نېمە؟ مۇشۇ ھەقتە چۈشەندۈرۈپ بىر ئىشتىن باشلاپ كەتكەن بولساق، قېنى مەرھەمەت. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن. ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا ئەشرەفىل مۇرسەلىن سەييىدىنا مۇھەممەد ۋە ئەلا ئالىھى ۋە ئەسھابىھى ئەجمەئىن. ئەمدى ھىجاب، لۇغەت مەنىسى ھىجابنىڭكى يۆگەش ۋە يۆگىنىش، يەنى يۆگەش ۋە يوشۇرۇش، ئەمدى يوشۇرۇش. ئەمدى ئىسلام ئىستىلاھىدا ھىجاب ئايالنىڭ، ئايال كىشىنىڭكى بېشىدىن ئاخىرىغىچە پۈتۈنلەي يۆگىنىشنى بۇ ھىجاب دەيدۇ. ئەمدى ھىجاب مۇشۇ مەسىلىگە كەلگەن ۋاقتىدا ھىجاب يۈز بىلەن قولنىمۇ ئۆز ئىچىگە ئالامدۇ، ئىككى قولنىمۇ ئۆز ئىچىگە ئالامدۇ، ئالمامدۇ دېگەن مەسىلىدە ئۆلىمالار ئىختىلاپلاشقان. ئىختىلاپلىق مەسىلە ئەمدى بۇ. ئىمام شافىئىنىڭكى ۋە ئىمام ئەھمەد ئىبن ھەنبەلنىڭ ئەگەشكۈچىلىرى بۇ ئىككى قول بىلەن يۈزنىمۇ ئۆز ئىچىگە ئالىدۇ دەپ، ئاشۇ باشنىڭ ئۇچىدىن تارتىپ، ئاشۇ پۇتنىڭ ئاستىغىچە ھەممە يەر يۆگىشى كېرەك ئايالنىڭ. مۇشۇنى ھىجاب دەيمىز دەپ قارايدۇ. ئەمدى ئىمام ئەبۇ ھەنىفىنىڭكى ۋە مالىكى مەزھىپى، ئىمام مالىكنىڭكى مەزھىپىدىكى ئەگەشكۈچىلەر دەيدۇ. ئىككى قول بىلەن، ئىككى ئالىقان بىلەن يۈز بۇنىڭدىن مۇستەسنا. يەنى ئىككى قولنى بىلەن يۈزنى يۆگەش پەرز ئەمەس. يۆگىشى ياخشى دەيدۇ. ئەمما پۈتۈن ئالىملارنىڭ بىرگە كەلگەن بىر مەسىلىسى، ئەگەر ئايال ئۆزى ياش، بەك مۇنداق چىرايلىق، ھېلىقى نېمە، جازىبىيەتلىك بولسا، ئۇنىڭكى ئەرلەرنىڭ ئالدىدا يۆگىنىشى زۆرۈر دېگەندە ھەممىسى ئىختىلاپ قىلمايدۇ بۇنىڭدا بىر يەرگە. ئەمدى بۇ ئىككى خىل كۆز قاراش پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ساھابىلىرىدىن تارتىپ بار مەسىلە بۇ. رەسۇلۇللانىڭ زامانىدىكى ئاشۇ ساھابە ئاياللارنىڭمۇ ھەممىسى ھىجاب قىلاتتى، مۇسۇلمان ئايالنىڭ ھەممىسى ھىجاب قىلىدۇ. شۇ ھىجابنى بېشىدىن پۇتىنىڭ ئۇچىغىچە پۈتۈن يۈزىنى، ئىككى قولىنىمۇ يۆگەپ ھىجابلىنىدىغانلارمۇ بارتتى. يۈزى بىلەن ئىككى قولىنى ئوچۇق قويۇپ ھىجابلىنىدىغانلارمۇ بارتتى. شۇنىڭغا ئاساسەن ئالىملارمۇ شۇڭا ئىختىلاپلاشقان. شۇڭا ئىككىلىسىنى تۇتسا، ئىككىلىسى دۇرۇس، بىرسى بىرسىنى ئەيىبلەشكە بولمايدۇ ئەمدى. مەسىلەن، يۈزىنى ئوچۇق قويغانلار يۈزىنى يۆگىگەنلەرنى ئەيىبلىماسلىق، يۈزى يۆگىگەنلەر ئوچۇق قويغانلارنى ئەيىبلىماسلىق. چۈنكى ھەر ئىككىسى شەرىئەتتىن دەلىلى بار. ئالىملار مۇشۇنىڭدا بېكىتكەن مەسىلىلەر بار. ئانداق بولغاندىكىن بىزنىڭكى ئاللا تائالا شەرىئەتتە بۇيرۇغان شۇ ھىجاب ئاشۇ ئەمدى. باشتىن ئاخىر ئاياللارنىڭكى يۆگىنىشى. بۇ باشتىن ئاخىر ھېلىقى قول بىلەن يۈز مۇستەسنا بولغان ھالەتتىكى ھىجابتا ھەممەيلەن مۇتتەپىق، يەنى. بۇ ھىجابقا سەل قاراشقا، كۆپ سانلىق مۇسۇلمانلار مۇشۇنىڭغا ئەمەل قىلغىلىغان ئەمدى. مۇستەسناسىدا، نېمىدە. ئەمدى ئىككىنچى سوئالىمىزغا ئۆتسەك، بۇ ھىجاب بىر تەرەققىياتقا توسقۇنلۇق قىلامدۇ، بىر قالاقلىقمۇ، مەدەنىيەتسىزلىكمۇ؟ بۇ ھىجابنىڭكى بىر جەمئىيەتكە بىر زىيىنى بولامدۇ، ھىجابلىنىشنىڭكى؟ بۇ ھەقتىمۇ بەزىلەر نۇرغۇنلىغان گەپلەرنى قىلىپ كېتىپتۇ. بۇلار ناھايىتى قالاق ئىنسانلار، مەدەنىيەتسىز ئىنسانلار، ئۇ بۇ دېگەندەك. بۇ ھەقتىن بىر خەلقىمىزگە چۈشەنچە بەرسە. مەسىلەن، بۇ نېمە؟ كىيىم ئىنساننىڭ زىننىتى، ئىنساننى ئىنساندەك كۆركەملىك قىلىدىغان نەرسىدە. مەسىلەن، مۇشۇ ئىنسان مايمۇندىن پەيدا بولدى دەيدىغانلارنىڭ ئۆزىمۇ بۇرۇن ئىنسانلار كىيىم كىيمەي مايمۇندەك يۈرەتتى، كېيىن كىيىم كىيىدىغان بولغان، تەرەققىي قىلغان، مەدەنىيلەشكەن دەيدۇ، شۇنداقمۇ؟ مەدەنىيلىكنىڭ بىر ئىپادىسى بۇ كىيىنىش، تولۇق كىيىنىش دېگەن. ئەمدى ھازىرقى زاماندا شۇنداق ھەممە مىللەتتە باركەن، بىز ئۇيغۇرلار دېگەن ئەمەس ئەمدى. مۇشۇ ئۆزىنىڭ مەدەنىيەتلىك داۋاسىنى قىلىدىغان، دېموكراتىيە داۋاسى قىلىدىغان، ئىلغارلىق داۋاسى قىلىدىغان، ئەمما مەدەنىيەتتىن، ئىلغارلىقتىن، دېموكراتىيەدىن ھېچنېمىنى بىلمەيدىغان ئىنسانلار، دىكتاتور زېھنىيەتلىك ئىنسانلار ھەممىدە ماڭا ئوخشاش بولۇشى كېرەك، نېمىشقا ئانداق بولمايدۇ؟ خۇددى بىر جەمئىيەتتە ھەر خىل رەڭلەرنىڭ بولۇشىنى، ھەر خىل مەدەنىيەتنىڭ نامايەندە بولۇشىنى ھەزىم قىلالماي، بۇنىڭغا چىداپ تۇرالماي، نېمىشقا ماڭا ئوخشاش بولمايدۇ دەپ، تار دائىرىدىكى مۇنداق ئىنسانلار باركەندە، بۇ ئىنسانلار بۇنىڭغا پەقەت چىداپ تۇرالمايدۇ ئەمدى. نېمىشقا؟ چۈنكى ئۇنىڭكى ئۆزى ھەقىقىي مەدەنىيەتتىن يىراق، ھەقىقىي دېموكراتىك چۈشەنچىدىن يىراق، ھەقىقىي ئىلغارلىقتىن يىراق ئەمدى. ئۆزىنىڭكىنى شۇ مەن ئىلغار، مەن نېمە دەيدۇ، قارشى تەرەپنى چۈشەنمەيدۇ، قارشى تەرەپنى قوبۇل قىلالمايدۇ. بىر جەمئىيەتتە ھەر خىل رەڭنىڭ، ھەر خىل مەدەنىيەتنىڭ بولۇشىنى قوبۇل قىلالمايدۇ. دىكتاتور زېھنىيەتلىك ئىنسانلار، مۇشۇنداق ئىنسانلار يامان كۆرىدۇ. ئۇنىڭغا ئەمدى ئەسلى بۇنى دەپ كەلسەڭ، ئەسلى مۇشۇ مۇسۇلمانلارنىڭ كىيىنىشىگە، ئۇنىڭغا، بۇنىڭغا مۇشۇنداق قارشى چىقىدىغانلار ئەسلى دىنغا ئۆچ ئەمدى، دىنغا ئۆچ. ئەمدى تەرەققىياتقا زىت كېلەمدۇ دېگەندە، تەرەققىياتقا ھەرگىز زىت كەلمەيدۇ. مەسىلەن، ياپونىيەگە ئوخشاش تەرەققىي قىلغان دۆلەتلەرنى كۆرسەك، ئۇلار ئۆزىنىڭ ئاشۇ مەدەنىيىتىنى، ئۆزىنىڭ كىيىم مەدەنىيىتى، ئۆزىنىڭكى ئاشۇ ئەنئەنىسىنى ناھايىتى چىڭ تۇتۇقلۇق، ئاشۇنداق مىللىي مەۋجۇتلۇقىنى، مەدەنىيىتىنى چىڭ ساقلاپ تۇرۇپمۇ يەنە تەرەققىي قىلغىلىق، تەرەققىي قىلغىلىق، ئارقىدا قالماغلىق. مەسىلەن، قايسى بىر مىللەت ئۆزىنىڭ ئەنئەنىسىگە رىئايە قىلغانلىق سەۋەبتىن ئارقىدا قېپتۇ؟ ئەكسىچە، ئۆزىنىڭ مەۋجۇتلۇقىنى، مەدەنىيىتىنى، ئۆزىنىڭ كىملىكىنى يوقاتقان ئىنسانلار ئارقىدا قېلىغلىق، ھەتتا دۇنيادىن يوقاپ كېتىگلىك ئەمدى. ئاللا رازى بولسۇن. بۇ ھىجابنى كىملەر يامان كۆرىدۇ؟ بۇلارنىڭ زاتەن دەردى نېمە؟ بۇنى بۇيرۇتقان بولسا. ئۇلارنىڭكى، مەسىلەن، ماۋۇ ئەمدى بىزنىڭكى، بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ بەزى بىر ئادەملەرنىڭكى، بىز مۇشۇ دىن بىزنى ئارقىدا قالدۇردى. دىن بولمىغان بولسا، بىز ئانداق مۇستەملىكىدە قالمايتتۇق، ئانداق قىلمايتتۇق دەيدىغان مۇنداق ھېلىقى سەپسەتىلىرى بار ئۇلارنىڭكى. مۇنداقلىرىمۇ يامان كۆرۈشى مۇمكىن. يەنە بىرى ئۆزىنى ناھايىتى مەدەنىيەتلىك ۋە ئىلغار سانايدىغانلار، بىز مۇشۇ ياۋروپاغا ياكى ئامېرىكىنىڭكى دېگىنىدەك، ئامېرىكىنىڭ كۆزىدە شۇنداق نېمە بولمىساق، بىزگە ياردەم قىلمايتتى، بىز ھېلىقى مۇنداق، ھېلىقى مۇسۇلمانچە كىيىنىپ ياكى ئەرەبلەرگە ئوخشىدى دەمدۇ، نېمە دەيدۇ، ئىشقىلىپ مۇنداق نېمە قىلىپ يۈرسەك، بىزگە ھېلىقى ياردەم قىلمايتتى، ياكى بىز ھېلىقى دۇنيانىڭ ئارقىدا قالاتتۇق دەمدۇ، شۇنداق ھەر خىل نەرسىلىرى بىلەن بۇنىڭغا قارشى چىقىدۇ. ئەمما ئۇلارنىڭكى ھېچقايسى سەگە ئولتۇرمايدىغان گەپلىچە ئۇ. بۇ يامىنىكى كەلسە، دۇنيا بىزگە ياردەم قىلىمەن دېسە، بىزنىڭ كىيىمىمىزگە، شەكلىمىزگە، دىنىمىزغا قارىمايدۇ. بىرىنچى ئاللا ياردەم قىلىدۇ بىزگە. ئاللا تائالا كىمنى مۇسەللەت قىلىپ، كىمنى بىزگە ئايدان نېمە قىلىپ بەرسە بولىدۇ ئەمدى ئۇ. لېكىن بىزنىڭكى بۇ كىيىم-كېچىكىمىز تەرەققىياتقا زىت كەلمىگەندەك، بۇ بىزنىڭ كىيىم-كېچىكىمىز بىزنىڭكى مۇستەقىللىقىمىزغا، مەۋجۇتلۇقىمىزنى ساقلىشىمىزغا، ئۇنىڭغا زىت كەلمەيدۇ. ھەتتا بەلكى بىزگە پايدىسى بار، پايدىلىق ئەمدى. چۈنكى ئۆز مەۋجۇتلۇقىمىزنى، مەدەنىيىتىمىزنى، كىملىكىمىزنى مۇشۇ ئۆزىمىزنىڭ مەدەنىيىتى ئارقىلىق، دىنىي ۋە مىللىي ئاشۇ مىراسلىرىمىز ئارقىلىق بىز ساقلاپ قالالايمىز-دە. يەنى، قىسقارتىپ ئېيتقان ۋاقتىدا، مۇشۇنى تەھەممۇل قىلالمايدىغان، مۇشۇنى ھەزىم قىلالمايدىغانلار ئەسلى دىنغا خۇشى يوق. دىنغا خۇشى يوق. شۇڭا دىنىي كۆرۈنۈشلەرنىڭ ھەممىسىنى يامان كۆرىدۇ. ئەمما دىننى يامان كۆرىمەن دېسە، دىننى يامان كۆرىمەن دېسە، ئۇنى دېيەلمەيدۇ ئۇ گەپنىچە. نەپرىتىگە ئۇچراپ كېتىدۇ كىشىلەرنىڭ. شۇڭا ھەر خىل باھانىلەر بىلەن ياكى بىر مۇسۇلمانلارنىڭ ساقىلىنى ئەيىبلىغانلىق بىلەن، ئاياللارنىڭ كىيىمىنى ئەيىبلەش بىلەن، ئۇنىڭ بىلەن، بۇنىڭ بىلەن، ياكى مۇسۇلمانلاردىن، بەزى مۇسۇلمانلاردىن سادىر بولغان بىر ئاز-تولا بىر بەزى يامانلىقلارنى ئاساسىي ئومۇملاشتۇرۇش ئارقىلىق ئاينداق ھۇجۇم قىلىشقا ئۆتىدۇ ئەمدى. لېكىن بۇنداق قىلىش توغرا ئەمەس ئەمدى. بۇنداق قىلىش ھەرگىز قوبۇل قىلىنىدىغان بىر ئىش ئەمەس ئەمدى. بۇ يامان كۆرىدىغانلار ھەممە مىللەتتە باركەن. ئۆتكەندە بىر نەرسىنى ئوقۇپ قالدىم، ماۋۇ شىۋېتسىيەنىڭكى ئائىلە سايمانلىرى ماگىزىنى بار، ئىكېيا دەيدىغان، خەلقئارالىق ئىكېيا. شۇ ئىكېيانىڭ مەسئۇلىغا بىر ئايال، مۇشۇ تۈرك ئايال يېزىپتۇ. سىزنىڭكى ماگىزىنىڭىزدا ئىشلەيدىغانلارنىڭ ئارىسىدا ھىجابلىق ئايالدىن بىرسى باركەن. بۇنىڭدىن كېيىن مەن سىزنىڭ ماگىزىنىڭىزغا كەلمەيمەن دەپ يېزىپتىكەن. ئۇ مەسئۇل ئۇ ئايالغا يېزىپتۇ. بىزمۇ سىزدەك ئىرقچىلارنىڭ ماگىزىنىمىزغا كېلىشىنى خالىمايمىز. كەلمەڭ بۇنىڭدىن كېيىن دەپ يېزىپتۇ. مۇشۇنداق ھەممە مىللەتتە بار ئەمدى مۇشۇنداق ئادەملەر. ئەمدى ئاخىرىدا ئەڭ سەزگۈر يەرگە كەلدۇق. بۇ ھېلىقى زاماننىڭكى بەزى ئىشلىرى تەتۈر ئىكەنلىكىنى قۇرئانى كەرىمدە ئەلەق سۈرىسىدە ئاللا ئېيتىدۇ. ئەرەئەيتەللەزى يەنھا ئەبدەن ئىزا سەللا. يەنى بىر ناماز ئوقۇغان بەندىنى توسقان بىر بەندىنىڭ، ئىنساننىڭ كۆيدىڭمۇ، بۇنىڭدىنمۇ ھەيران قالارلىق ئىش بارمۇ دۇنيادا؟ تام تەتۈرسى ئەسلى. ناماز ئوقۇمايدىغان بىر دىنسىز ئادەمنىڭ ناماز ئوقۇغانلارنى ئىنكار قىلغان، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ناماز ئوقۇش كەبىدە ناماز ئوقۇۋاتقاندا ئۇنىڭ ھېلىقى تۈگىنىڭ ئىچ باغرىنى ئەكېلىپ بېشىغا تاشلىغان ۋەقەلىكىنى سۆزلەپ كېلىپ، يەنە بىر ئاللاغا سەجدە قىلىدىغان بىر بەندىنى، ئادەمنىڭكى توسقىنىدىنمۇ خەتەرلىك ئىش بارمۇ دەيدۇ. بۈگۈنكى كۈندە تام ھېلىقى تەتۈرىسىگە. ئەسلى بۇ ھىجابلىق بولغانلار ھىجابسىزلارنى نەسىھەت قىلىپ يولغا ئېچىلىش كېرەك ئىدى. ئەيىبلىنىشكە توغرا كەلسە، ئەيىبلىنىشقا ھىجابسىزلار ئەيىبلىنىش كېرەك ئىدى. تام تەتۈرىسىگە ھىجابسىزلار، ھىجابقا قارشى تۇرىدىغانلار، يامان كۆرىدىغانلار، ھىجابلىق، ئىپپەتلىك ئاياللارنى يامان كۆرىدىغان. بۇنى قۇرئان ئايەتنىڭ بېشىدا دەيدۇ. كلا إن الإنسان ليطغى أن رآه استغنى. ئۆزىنى ئازراق ئىلىم يا ئازراق ئىقتىساد بولغانلىقتىن بىھاجەت كۆرۈپ، بىھاجەت كۆرگەنلىكتىن بۇ ھەددىدىن ئاشىدۇ دەيدۇ ئىنسان. بۇنىڭ تېخىراق ئايەتتە بەرسە، ئايەتتە ئاللا تائالا مۇشۇ ئىنسانلارغا نۇرغۇنلىغان نەرسىنى بىلدۈردى. ئاللانىڭكى مۇشۇ ۋەھىي چۈشۈرۈپ بەردى. ئاللا كەرەملىك زاتنىڭ ئىسمى بىلەن ئوقۇغىن دەپ، ئارقىسىدا كەلگەن مۇشۇنداق ۋەھىيلەرنى ئەۋەتىپ، ئىنسانلارغا مۇشۇنداق ئاللا يوللارنى بىلمىگەن نەرسىنى بىلدۈرۈپ قويسا، ئىنسان ئازراق نەرسىنى بىلىۋېلىپلا ھەددىدىن ئاشىدۇ دەيدۇ. دەپ كېلىپ مانا، بۇ ھەددىدىن ئاشقانلىققا مىسال. قانداق ھەددىدىن ئاشىدۇ؟ ناماز ئوقۇمايدىغان، يۈزىنى يۇمايدىغان بىر گۇي چىقىپ، ناماز ئوقۇيدىغان بەندىنى توسىدۇ. ئەيىبلايدۇ. ئەيىبلايدۇ. ھىجابتىن خەۋىرى يوق ياكى ھىجابنى يامان كۆرىدىغان بىر پاسىق چىقىپ، ھىجابلىقلارنى يامان كۆرىدۇ، توسىدۇ دېگەن بولدى ئايەتنىڭ مەنىسى. گەپ ئاخىرىدا ئايەتنىڭ دەيدۇ، كلا لئن لم ينته. ئۇنداق ھەرگىز ئۇنداق قىلمىسۇن، ھەددىدىن ئاشمىسۇن ئىنسان. بىكار ھەددىدىن ئېشىپ قالىدىغان بولسا، بۇنىڭدىن يانمايدىغان بولسا، بىزمۇ ئۆزىمىزدىن كۈچلۈك پەرىشتىلىرىمىزنى چاقىرىمىز، ئۇمۇ ئۆزىنىڭكى ئەھلى سورۇنلىرىنى، پىكىرداشلىرىنى چاقىرىپ باقسۇن. بىر تەھدىت ئېلان قىلىدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. ئەمدى بىز مۇشۇ ھىجابنى مەسخىرە قىلىش، ئىنكار قىلىشنىڭكى ئىسلامدىكى ھۆكمى نېمە؟ بۇ ھەقتە بىر ئازراق توختالغان بولساق. ئەمدى مۇشۇ قۇرئان كەرىمدە پەرز قىلىنغان ھىجابنى بىز دېدۇق ئاينا. قۇرئان كەرىمدە پەرز قىلغان شۇ ھىجابنى ئاشۇ تەرىپ بىلەن، ئاشۇ ھىجابنى ئىنكار قىلغان ياكى مەسخىرە قىلغان ئادەم ناھايىتى بىر خەتەرلىك بىر گۇناھنى قىلغان بولىدۇ ئەمدى. چۈنكى قۇرئان كەرىمنىڭكى ھۆكمىگە قارشى چىققان بولىدۇ. ئۇنىڭ باشقا تۈرلۈك ئەمدى ھېلىقى رەڭ بولسۇن، شەكىل بولسۇن، ئۇ مۇھىم ئەمەس. ئەمدى ئىسلامدا ئاشۇ ئازادە ۋە قېلىن بەدەننى سۈپەتلەپ بەرمەيدىغان، ئازادە، قېلىن شۇنداق ھىجابلىرىنى ئاينا كىيىمنى بۇيرۇغان، قۇرئان كەرىمدە ئۇنىڭ رەڭگىنى بۇيرۇمىغان. قانداق بولسا بولسۇن، ئەڭ مۇھىم بولغىنى بەدەننى سۈپەتلەپ بەرمەيدىغان ۋە كىشىلەرنىڭكى كۆڭلىگە مۇنداق ۋەسۋەسە سالمايدىغان، جەلپ قىلارلىق ئەمەس، نورمال، دىققىتىنى چەكمەيدىغان مۇشۇنداق كىيىم بولۇشتا، مۇشۇنداق بىر ئىسلام بۇيرۇغان ئاشۇ شەكىلدىكى بىر ھىجابنى، قۇرئان كەرىمنىڭ ھۆكمىنى ئىنكار قىلغان ئادەم ئىنتايىن بىر خەتەرلىك ھەمدە ئەھۋالىچە. ھەقىقەتەن، ئاللا شۇ ئەلەق سۈرىسىدىمۇ ئىنساننى بىر ئەلەق لەختە گۆشتىن ياراتتۇق دەيدۇ. يوق نەرسە ئىدى. ئۇنىڭغا ئاللا تائالا نۇرغۇنلىغان نەرسىنى بىلدۈردى. ۋەھىينىڭ نۇرى ئارقىلىق بۇ دۇنيا ئاخىرەتنىڭكى ئەڭ ئىنچىكە پايدىلىق مەسىلىلىرىنى بىلدۈرۈپ قويسا، ئارقىسىدىن قوپۇپ، ئۇ ھەددىدىن ئاشىدۇ دەيدۇ ئىنسان. يەنى بۇ ئايەت كەرىمدىن، ئاشۇ كلا إن الإنسان ليطغى دىن، يەنى بۇ، مۇشۇ نامازغا ئوخشاش، شۇنىڭغا ئوخشاش ھىجابقا ئوخشاش مۇنداق مەسىلىلەرنى، يەنى پاسىق بەندىلەر، رەببىگە تۇزكور بەندىلەر ئىنكار قىلىدۇ. يەنى بۇ ھېلىقى ھىجابلارغا ئىنكار قىلىش، مەسخىرە قىلىش، بۇ پاسىق ئادەملەرنىڭ، پاجىر ئادەملەرنىڭ خاراكتېرى، تەبىئىتى بۇزۇلغان ئادەملەرنىڭ خاراكتېرى. قەلبى ساغلام بىر ئادەم بولسا، خاراكتېرىنى، ئۆزىنىڭكى پىترىتىنى يوقاتمىغان ئىنسان بولسا، بۇنى مەسخىرە قىلمايدۇ. ھەتتا ئۆزى قىلمىغان تەقدىردە قىلغانلارغا ھۆرمەت قىلىدىغان بولىدۇ دەيدۇ. ھېلىقى يەرگە دۈم كۆمتۈرۈلۈپ كەتكەن لۇت ئەلەيھىسسالامنىڭكى قەۋمى بارغۇ ئاينا. أخرجوهم من قريتكم إنهم أناس يتطهرون. ئۇ پاك ئىنسانلار، پاك بولغانلىقى ئۈچۈن ئۇلارنى يۇرتتىن قوغلاپ چىقىرىڭ دەپ. ئۇ چاغدا ھېلىقى ما پەزىلەت گۇناھ سانىلىدىغان، گۇناھلار پەزىلەت سانىلىدىغان بولۇپ قالغانلىقىدا. ئەمدى مۇنداق بىر قىسسە باركەن. بىر پادىشاھنىڭكى بىر بالىسى تۇغۇلۇپتىكەن، بىر قۇلىقى يوق تۇغۇلۇپ قېپتۇ-دە. بىر قۇلىقى يوق تۇغۇلۇپ قالغاندىن كېيىن بۇ پادىشاھنىڭ بەك بېشى قېتىپتۇ. قانداق قىلسام بولا ئەمدى؟ بۇ ئەيىب ئەمدى مېنىڭ ئىشىم مۇنداق دېگەندىن كېيىن ۋەزىرلىرى ئۇنىڭغا ئاينى يول كۆرسىتىپ، ۋەزىرلىرى مۇنداق دەپتۇ. بۇنىڭدىن كېيىن مۇشۇ يىلدىن تارتىپ تۇغۇلغان بالىنىڭ ھەممىسىنىڭ بىر قۇلىقىنى كېسىۋاتايلى. ئوخشاش بولسۇن، ئۇ چاغدا ئەيىبلەنمەيدۇ دەپ. بىر قانچە يىل داۋاملىشىپ، بىر قانچە ئون يىل داۋاملىشىپتۇ-دە بۇ. تۇغۇلغان ھەر قانداق بالىنىڭكى ئاشۇ يەردە قۇلىقىنى كېسىۋاتىدىكەن. قۇلىقىنى كېسىۋاتقاندىن كېيىن ھەممە ئادەم ئوخشاش بىر قۇلاقلىق، پادىشاھنىڭ بالىسىمۇ ئەيىبلەنمەيدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ شەھەرگە ئاشۇنداق ئىككى قۇلىقى بار ئادەملەر كەلسە، ئۇلار ئەيىبلىنىدىكەن. ئۇلارنى ئاشۇ چەتكە قېقىپ، بۇ ئاجايىپ بىر ئادەملىكەن ماۋۇ دەپ ئەيىبلەيدىغان بولاپ قېپتىكەن. نېمىشقا؟ ھېلىقى ئەيىب قايسى ۋاقىتتا پەزىلەتكە ئايلىنىپ قالدى دېگەن قىسسىدە شۇنداق دەپتۇ ئەمدى. دېمەك، ھېلىقى زامان ئۆزگىرىپ، پەزىلەتلەر ئەيىبلىنىدىغان، ئەيىبلىنىشقا تېگىشلىك ئىشلار پەزىلەتتەك كۆرۈنىدىغان ئايدا بولاپ قېلىقلىقتا زامان. ئالىم ئۆلىمالار ئۆزىنىڭ مەسئۇلىيىتىنى ئادا قىلمىسا، ۋاقتىدا بۇ ھەقنى چۈشەندۈرمىسە، مانا مۇشۇنداق. قۇرئاندا دېگەندىكىدەك، ناماز ئوقۇمايدىغان ئادەم ناماز ئوقۇيدىغاننى توسىدىغان، شۇندا مۇنكەر ئىش مەرۇپقا، مەرۇپ ئىش مۇنكەرگە ئايلىنىپ قالىدىغان خەتەرلىك ئەھۋال كېلىپ چىقىدىكەن. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، ۋاقىت مۇناسىۋىتى بىلەن پروگراممىمىزنى بۇ يەردە ئاخىرلاشتۇرىمىز. ئىنشائاللا، داۋامىنى كېلەركى سانلاردا ئاڭلايسىلەر. كۆڭۈل قويۇپ ئاڭلاپ بەرگىنىڭلار ئۈچۈن ھەممىڭلارغا رەھمەت ئېيتىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.